یا مسلمان آمدہ فرما کے جاں بر کف بنے، یا بری فرسودہ پہ پھر تازہ جانے آفری، یا چنا کن یا چنی، یا برحمن رب فرما نو خدا بندے تراش، یا خود اندر سینہ زناریاں خلوت گزی، یا چنا کن یا چنی، یا دیگر آدم کے از ابلیس باشد کم ترک، یا دیگر ابلیس بہرے امتحان عقل و دی، یا چنا کن یا چنی، یا جہان تازہ یا امتحان تازہ می کنی تا چند بار ما آنچ کرتی پیشگی، یا چنا کن یا چنی، فقر بخشی باش کو ہے خسرو پرویز بخش، یا عطا فرما خرد با فطرت روح الامین، یا چنا کن یا چنی، یا بکش تر سینہ من آرزو انقلاب، یا دیگر بو کن نہادے ای زمان و ای زمین، یا چنا کن یا چنی۔